مان به سڄو محرم جلسا ڪيان ههڙي خلق مان نه ڏٺي. بنا اشتهار جي بنا ڀت جي. ها. ڀائٽيء چيو، ويجهو ويهارين، نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍوڪ پيارين. راتيون ڪهاڙا ڪي نه ڪي رڳو محبت سان ٿا مارين. يا رسول الله! اڳيان هڻندو پويان رهجي ويندا، پويان هڻ، پاڻ فرمايو، مٽي مان هڻندم، انڌو، انڌو، اڳيان هڪڙو جملو چوان، ناراض ته ڪونه ٿيندؤ؟ چوان ڀلي؟ ڪاوڙبو ته ڪونه؟ ڪاوڙبو ته ڄام ڳوٺ منهنجي ٻني آ ڇا؟ اڪا ڪاوڙبو سو مان توهان کان رعايت ڪندس ها نه. اڳيان جملو چوان، سبحان الله ٿو چوان. حضور فرمايو، علي اڄ مان ٿو هڻان، هر سال پاڻ ئي هڻندا. سنت سمجهي هڻندا. سنت حضور اهڙي مٽي هين جو بتيون ئي وسي وين. بتيون ئي بتيون اڃا تائين وسائيندا اٿو. مثقال مان سمجهي ٿا وڃو وڏا هوشيار آهيو ڄام ڳوٺ وارا. اڃا ته مان ڪال ئي ڪانه ڪئي آ. جي وس پڄي نه توهان کي سپريم ڪورٽ جو وڪيل ڪيان. هاء هاء. حضور اهڙي مٽي هنين جو بتيون ئي وسي وين. سڄي رات عليء کي نبي سمجهندا رهيا. ته ستل ته مولا علي هو نه. بسترو نبي سائين جو، چادر نبي سائين جي، ستل هو سهڻو علي. ابو جهل ڇا چيو؟ همراهه ستو ته پيو آ. سڄي رات عليء کي نبي سمجهندا رهيا. صبح ٿيو. جو سهڻو علي نماز تي اٿيو. ابو جهل پڇيس، علي! نبي ڪاڏي ويو؟ عليء جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. سبحان الله. اسان کان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ. هيڏي به حيدر علي علي آ. سبحان الله. ان جي ڪري مان چوندو آهيان صحابه جي دشمن تي لعنت آ پر علي جي دشمن تي لک لعنت آ. بيشڪ. بيشڪ. ابو جهل ڇا چيو، علي! نبي ڪاڏي ويو؟ مولا جو جواب ٻڌاء. چيائين، پهرو پاڻ ٿو ڏين، پڇي مان کئون ٿو. موئي ڍور جيڏا تارا پاڻ پچو بيٺي. پر چيائين، علي! ننڊ ڪئي؟ چيائين، اهڙي ڪيم جو ماء جي گود ۾ به عليء اهڙي ننڊ ڪڏهن نه ڪئي. سبحان الله. علي ڇو؟ چيائين، بسترو ئي اهڙو مليو جنهن تي قرآن نازل ٿي ويو. قربان علي تنهنجي جرئت، قربان علي تنهنجي همت، قربان 200 ڪافر علي ننڊ پيو آ. علي صوفا سيٽ تي نه، بيڊ روم تي نه، مقتل گاهه 200 ڪافر بيٺا آهن، سهڻو علي ننڊ آ. توهان کي نه خبر پئي نه جلسي تي ڌاڙيلن جو گهيرو ٿيو آ ڪهڙا ويهندؤ ملو ئي قناعت جي مٿان. قربان علي تنهنجي جرئت، قربان علي تنهنجي همت. تڏهن حضرت علي فرمايو، مان علي کي دنيا ۾ ٽي شيون پياريون، ڪهڙيون؟ الضرب بالسيف، لشڪر ڪفار، قطار اندر قطار، لک جي اڳيان هزار، محمد جا قطار، هيڏانهن حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي بنا، جاتي ڌڪ هڻ ته ٻيڙو پار. سبحان الله. ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. سبحان الله. الله اڪبر. هن کي پڪڙي نه ٿو. چپاڙ نٿو هڪڙي ڏيڻي. علي بهادر ڪير آ؟ چي بهادر صديق آ. مان کي به هڪڙو همراهه چئي هجرت واري رات بسترو ڪنهن وٺو؟ مون چيو مولا علي وٺو. مون چيو بستري. چي امانتون ڪنهن وٺو؟ منهنجو مڪي وارن جو امانت مولا علي وٽ هون، رب جي امانت صديق اڪبر وٽ. صديق محسن آهي هن امت جو، خدا جو قسم. مديني ۾ جيڪو سهڻو صديق پلاٽ ورتو نه مسجد نبيء جو، جاتي سائين جن جو روضو آهي، هاء پاڻ فرمايو ابوبڪر جي دربار، هي مديني جو پلاٽ نه ورتو اٿئي، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. صديق هي تو جنت جو پلاٽ وٺي امت جي حوالي ڪيو. سبحان الله. ڀوڪون پيو هڻي، ابوبڪر جنت ۾ ويندو الائي ڪونه. ويو هليو، تون منهن مٿو پٽو ويو هليو. مڙس پهچي ويا، ڪم لهي ويو. مون کي پيو هڪڙو چئيسين، باغ تي زوريء قبضو ڪري ويا، مصلي تي زوريء قبضو ڪري ويا، امامت تي زوريء. منهنجو زوريء تي ته هليا بيٺا آهن، جنت ۾ به زوريء هليا ويندا، تون ڇا ڪندين؟ هليا ويندا جا هليا ويا، هليا ويا، هليا ويا، هليا ويا، مڙس پهچي ويا، ڪم لهي ويا. هڪڙو ماڻهو نه اڄ اسٽان تي چئي، مان اڄ مولوي اسد الله کي ڄام ڳوٺ ۾ تقرير ڪرڻ ڪونه ڏيندس. ويچارو هو ته تقرير ڪري پيو، تون ڇا تي پيو کٽاٽي ڪرين؟ الله ابوبڪر عمر جنت ۾ پهچي چڪا. هاڻي ذاڪر اونڌو لٽڪي پئي، صديق جنت مان نه نڪري. ٻڌي ڇڏيو ته امت بيدار ٿي چڪي آ، اسان جي ختم نبوت تي پهرو ڏينداسين، محمد جي جماعت جي عزت تي به ديوبندي پهرو ڏيندا. ٻئي هٿ بلند ڪري چئو ڪهڙا مجاهد؟ ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. علي ٻيو دليل ڏي ته بهادر ابوبڪر آ، ٻيو دليل. سهڻي صديق جو دليل ٻڌاء. سهڻي علي چيو حضور سين وصال ڪيو، ٽي وڏا مسئلا پيدا ٿيا، ٽي، ڪجهه ماڻهن زڪوات جو انڪار ڪيو، ڪجهه دين کان ڦريا، ڪن ختم نبوت تي حملو ڪيو، پر سهڻو صديق تلوار کڻي ٻاهر نڪتو، چي مان ان سان لڙندس، وڙهندس، ٽڪرا ٿيندس. حضرت عمر اڳيون آيس، چي ڇا پيو ڪرين؟ وڏا مسئلا آهن، سائين جن تازا ويا آهن، هي ڇا پيو ڪرين؟ ته حضرت عمر کي ڇا چئين؟ انت خيار في الجاهليه و خوار في الاسلام، تون جاهليت ۾ بهادر آهين، اسلام ۾ ڪمزور ٿي ويو آهين، عمر منهنجو رستو آجو ڪر. حضرت عمر پري ٿي ويو، وري سهڻو علي آيو، چي مان ٻيو ڪجهه نه ٿو چوان، اهي لفظ ٿو چوان جيڪي بدر ۾ نبي سائين توکي چيا. ڇا چيو هئين؟ چي تون اڳيان اڳيان پيو لڙين، صديق نبي سائين توکي چپي کان وٺي پوئتي ڪري فرمائي صديق پوئتي ٿي، تو ۾ مان محمد جي وڏي اميد آ، پوئتي ٿي. ائين جو چئي نه، سهڻي صديق جي اکين مان ڳوڙها تري آيا، ائين تلوار هوا ۾ لهرائي چيائين، علي! منهنجو رستو آجو ڪر، اڄ يمن جا ڪتا عائشه جي پيرن ۾ چڪ هڻندا، مان صديق برداشت ڪندم. نبي ويو هليو، دين يتيم ٿي ويو، محمد جي عزت تي حملو ٿئي، مان ماٺ ڪري ويهان، صديق مرندو، ٽڪرا ٿيندو، ڳڀا ٿيندو، امت قربان ڪندو، محمد جي عزت تي صديق چوڪي ڏيندو رهندو. ٻئي هٿ بلند ڪيو، صديق کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. صديق هن امت جو محسن آ، خدا جو قسم. مان ته چوندو آهيان صديق جو مقابلو جبريل به نه ڪري سگهيو. ڇو ته حضور سائين ٻه سفر وڏا ڪيا، هڪڙو عرش جو ٻيو فرش جو. عرش جو سفر معراج، فرش جو سفر هجرت. عرش جي سفر ۾ به ساٿي ساڻ، عرشن مٿي عربي ويو. معراج واري رات ست ئي آسمان هيٺ، مٺو محمد مٿي، شريڪ الڪلام هيٺ، مٺو محمد مٿي، رفرف هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، او جام ڳوٺ وارا! جبريل هيٺ، محمد اڃا مٿي پيو. ڏاڏا نٿا چئو. عاشق رسول زور سان. عرشن مٿي عربي ويو. بلغ العليٰ بڪماله سارو جهان روشن. الله اسان جي نبي سائين کي گهرايو، جهنم بند ڪيائين، جنت سينگاريائين، حورون ترانا، عرش کي چراغان. مولا خير ته آهي، چي ماٺ ڪيو اڄ محمد عرش جي دوري تي پيو اچي. سبحان الله. عرش جو سفر به رات جو، فرش جو سفر به رات جو. عرش جو سفر جو ذڪر به قرآن ۾ آ، فرش جو ذڪر به قرآن ۾ آ. عرش تي جيڪو سفر ڪيائون ان ۾ جيڪو ساٿي بڻيو ملائڪن جو سردار، هجرت واري رات جيڪو ساٿي بڻيو اهو صحابه جو سردار، معراج ۾ جيڪو ساٿي بڻيو اهو سواري ڪاهي آيو. هجرت ۾ جيڪو ساٿي بڻيو پاڻ سواري بڻجي پيو. سبحان الله. ماري ٽيم ناهي خدا جو قسم نٿو. جنهن مهل وڃن پيا نه هجرت واري رات، سهڻو صديق ڪمل اڳيان، ڪمل پويان، ڪمل سڄي، ڪمل کٻي. پاڻ فرمايو ابوبڪر ڇا معاملو آ جو ائين پتنگ وانگر چوڌاري ڦرين پيو؟ چيائين يا رسول الله اڳيون ٿو اچان ڊپ ٿو ٿئي دشمن پويون نه اچي، پويون ٿو اچان چوان ٿو سڄي نه اچي، ائين پتنگ وانگر ڦران پيو، مان وڃان ته وڃان، وانا رجل واحد من المسلمين وان قتلت هلڪت الامه، او سهڻا جي مان شهيد ٿي ويم مان اڪيلو ابوبڪر آ، سهڻا جي تان ويو وڃو امت يتيم ٿيندي، صديق پهرا ڏيندو، پتنگ وانگر مرندو پر محمد کان پري ڪونه ٿيندو. سبحان الله. جنهن مهل صديق پويان آيو، چيائين يا رسول الله بيهو، يا رسول الله بيهو، توجه کپي، توجه نه هوندو ڳالهه سمجهه، يا رسول الله بيهو. پاڻ فرمايو ابوبڪر دشمن پويون آ، بيهڻ جو ٽيم ناهي. چيائين سائين 2 منٽ بيهو. فرمايو خير ته آهي. چيائين يا رسول الله توهان جاٿون قدم کڻو ٿا نه اتي مون کي خون نظر ٿو اچي، الله جي واسطي توهان جا قدم زخمي ٿيا آهن. يا رسول الله سواري. پاڻ فرمايو پاڻ ٻئي پيادا ئي جبل ۾، دشمن پويان، سواري ڪاڏانهن ايندي؟ هي هي صديق جي قرباني ڏسي، يا رسول الله سوار توهان جو، صديق توهان جي سواري آهي. يار ڏاڍا نٿا چئو سبحان الله. زور سان صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعري تڪبير، شان محمد مصطفيٰ، عظمت محمد مصطفيٰ، شان صديق اڪبر، صداقت صديق اڪبر، عدالت عمر فاروق، سخاوت عثمان غني، شجاعت علي المرتضيٰ، سياست امير معاويه. نعري تڪبير. ٻڌي ڇڏيو صحابه جو دشمن هاڻي توهان جو ننڊ حرام ڪنداسين. ته اسان جي صبر مان غلط فائدو ورتو آ. جيڪا زبان صديق کي ڀڻڪندي ان کي گلي کان ڇڪي ڪنڊياري جي گٽر ۾ اڇليندس. صحابه لاوارث آهن. صديق ڪلهن تي الله اڪبر، خدا جو محبوب ڪلهن تي آهي. صديق سوائي غار جي دروازي تي پهچيا. چئي ٿو پويان ابو جهل اچي پيو نه، ابو جهل پويان پير کنيو پيو اچي. هاء پهريون ته 2 قدم لڳن پيا صديق جا. جب نبي سائين سوار ٿيا ته پوء قدم صرف سهڻي صديق جا پيا لڳن. سبحان الله چئو ته مان ايمان تازو ڪيان. زور سان. ابو جهل ڏسي ڇا چئين؟ چي پير صرف صديق جا ٿا لڳن. بيهي جيڪي گڏ ماڻهو اٿس انهن کي ڇا ٿو چئي؟ چئي ٿو پير کڻو ابوبڪر جا ته اتي ابوبڪر ملندو آ نه اتي مٺو محمد به ملندو. ڏاڏا. नथा चओ सुभान अल्लाह। हे मक्के जो अबू जहल कंडियारे जे अबू जहल खे इहा ॻाल्हि छो नथी सम्झ में अचे। छा थो चए मक्के जो अबू जहल? चए थो पेर खणो अबू बकर जा, जाथे अबू बकर मिलंदो उते मिठो मोहम्मद बि मिलंदो। सुभान अल्लाह। ऐं अॼु बि जाथे अबू बकर हाय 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 उते ई मिठो मोहम्मद। बेशक अॼु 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 बि ईअं अॼु। हाँ गार जे दरवाज़े ते पहुता, अंदरि या रसूल अल्लाह साईं लहो मां गार ॿुहारियां, चादर फाड़े सुराख बंदि करे झोली पथारे, हालांकि थकल अबू बकर मंज़िलो न कई आहे, बारो न खयो आहे, जबल ते न चढ़ियो आहे। सिद्दीक़ आशिक आहे न, आशिक सुम्हंदा किथे? आशिकनि जी निंड हराम। वञो कंडियारे राति जो 2:30 बजे हलो इहो घासलेटी आशिक आहे, हीउ सचो आशिक आहे। अकुल चए थो अबू बकर तूं थकल आहे, सुम्ही पउ। इश्क चए थो छो सुम्हां, महबूब खे गार में खणी आयो आहे, निंडूं कयां, अकेलो दीदार कयां। सुभान अल्लाह। चए थो या रसूल अल्लाह तव्हां सब्र कयो, मां बिस्तरो विछायां। अबू बकर पाण ॿई मुसाफ़िर बिस्तरो काॾो। चई या रसूल अल्लाह अॻु तव्हां चओ पिया सुवारी काॾो, रब सुवारी ॾेई छॾी, 2 मिंट बीहो त सिद्दीक़ झोली पथारे त मोहम्मद जो बिस्तरो बणिजे। चादर फाड़े सुराख बंदि करे झोली पथारे साईं खे आराम करे। हिकिड़ो सुराख रहिजी वियो जंहिंमां कारो नाग निकितो। कारो कहिड़ो? केसिंग यादि कयोसि, केसिंग। रब जो सिद्दीक़ अॼु हिनखे तूं अचणु न ॾे, क़यामत ताईं मां रब रोज़े ते अचणु कोन ॾींदो। ॾाढा नथा चओ सुभान अल्लाह। सिद्दीक़ जो ग़ुलाम ॿई हथ बरोत करे अचो। नारे तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा, अज़मत मोहम्मद मुस्तफ़ा, सहाबा दे गुस्ताखन दे, सहाबा दे गुस्ताखन दे, कादियानिन दे, नारे तकबीर। नारन वारो किथे वनवाह में वेठो आहे। ईमान ताज़ो करे छॾी। अल्लाहु अकबर। हिते जलसो अञा कुंडीअ वारो आहे। मुस्तकिल मुंहिंजी राति हुजे हा न, अॼु उहे सिद्दीक़ अकबर ते नुक्ता ॾियां। वरी ॿिए चकर घुराईंदा। हाणे बि 4 सालनि खां पोइ साहब ने मुर्सी कई। दीनदारनि जो ॻोठ अथव, ख़ुदा जो कसम, मर्द त दीनदार पर अमड़ियूं भेनर नियाणियूं बि दीन। वॾो हिसो आहे हिन ॻोठ वारनि जो दीन। कंडियारे में जेके आलिम तयार थिया थियनि न, ॿियनि मदद एॾो वॾो ख़ुदा जो कसम, मर्द बि दीनदार। मां चवंदो मायूं दीनदार थियनि न त ॿेड़ा ई पार। असांजो रिमोट ई हिननि वटि आहे। जंहिं महिल अबू जहल आयो, अची पुछनि सोणे सिद्दीक़ जी नियाणी बीबी अस्मा आहे, पुछस अबू जहल नबी साईं काॾे विया, तुंहिंजो पीउ काॾे वियो? नियाणीअ जो जवाबु पुछा। चई ख़बर सॼी आहे पर ॾसींदीमांइ कोन। ख़बर सॼी आहे। चई पोइ चवें छो नथी? त मूंखे ख़बर कोन्हे। चई मां सिद्दीक़ जी नियाणी आहियां, मूंखे तकीए बाज़े जी धीउ थोरी आहियां, जान वञे कूड़ न ॻाल्हाईंदुसि। असांजो मायूं शहरनि में कीअं कूड़ न। ख़ुदा जो कसम, अबू जहल खे कावड़ अची वई, मासूम नियाणीअ खे चंबुल माण्हू फिरी अचे छितो थियो आहे। छा तुंहिंजो जहिड़ो नबी साईं सां सो नियाणीअ कहिड़ो ॾोह कयो आहे? परे थी। ॾंद मुबारक शरीफ़ पाण फट बंदि करे पंहिंजा फट लिकाए मानी पचाए वरी नबी साईं खे खणी, पर फट लिकायूं बीठी आहे। नबी साईं फरमायो सिद्दीक़ पंहिंजे नियाणीअ खां पुछ। ڇا ٿيو اٿس امان؟ جبل تي چڙهندي ڪري اچين ها. ڪلهه ابو جهل آيو تان جو پڇيائين نه ڏسيومانس، ظالم مون کي ڌڪ هنيا. پاڻ فرمايائون، پري ڪر. الله! هيئن جو ڪپڙو پري ڪيائين، ڦٽ، رت وهي پيو، نبي سائين جي اکين مان ڳوڙها وهي پيا، رحمت جو درياهه ڇلڪي پيو. پاڻ فرمايائون، ابوبڪر! تون به منهنجي خدمت ۾، تنهنجا ٻچا به منهنجي خدمت ۾. اتي نبي سائين هٿ کنيا غار ۾، منهنجا مولا! سڀني جا ٿورا لاٿا ٿي مانء، ابوبڪر جا ٿورا قيامت ۾ رب تون پاڻ لاهج. ڏاڍو نه ٿا چئو سبحان الله. صديق جو غلام ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت شان قرآن نعري تڪبير. صديق ڪيڏو امانتدار آ. دنيا مان وڃي ٿو ته به وصيت ٿو ڪري، چئي ٿو مان کي نئين ڪپڙي جو ڪفن نه ڏجو. نوان ڪپڙا ڪنهن يتيم کي ڏئي ڇڏجو، مان کي ڪنهن پراڻي چادر جو ڪفن ڏجو، مان هونئن ئي مٽي ٿي ويندس. امانتداري ڏس، خدا جو قسم آ امانت. دين امانت ٿو سيکاري. تڏهن ته عمران ڪتي وانگر ڇتو ٿي پيو آ. نيب ۾ درخواست ڏيو، نيب مولانا کي گهرائي 4 سال مولانا جي پويان هليو آ، رپيو به ثابت نه. هاڻي وري چيس نيب گهرائي. ڀائو راشد ڪلهه چيو نه ڪراچيء ۾، چي پيو مولانا اڪيلو نيب ۾ نه ويندو، 30 لک ڪارڪن مولانا فضل الرحمان سان گڏ. ڪهڙا مجاهد هلو ٻئي ته بلند ڪري چئو، ٻئي ته ٻئي ته ٻئي. تڪبير شان مصطفيٰ جمعيت علماء اسلام جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعرہ تڪبير. مولانا اسان جي ايمان جي جنگ پيو لڙي. اڄ پي پي ۽ لوڙي پيو نه نواز شريف، ڇو مولانا کي صدر ڪندا نه لت ئي هڪ هڻي عمران هت. تڏهن نه مڃو مولانا جي اڄ تائين لوڙين پيا. هاڻي بلاول اڳيون به. هن کي ڇڏي آ ٻاهر اوئي. خبردار! هي ملڪ محمد جي غلامن جو. سهڻي صديق جو انزلي يا رسول الله سائين اچو مان جهولي پٿاري. سهڻو حضور سائين جو سهڻي صديق جي جهوليء ۾ ستا ته سڀ فاصلا ختم. سڀ فاصلا، سڀ فاصلا. ان کي چئبو ٿي خليفته بلا فصل. جي صفا ملي ويو نه ته ڪاري نانگ کي اها ڳالهه ڏکي لڳي. ها هي چئو هي ڪيئن؟ نانگ پنهنجي حرڪت شروع ڪئي، ڏنگ هڻڻ شروع ڪيائين. قدم، صديق قدم به نٿو هلائي، چوري ئي نٿو، ڇو ته محبوب آرامي آ. ڏاڍيان نٿا چئو؟ چئي ٿو صديق جي جان وڃي پر محمد جي ننڊ نه ڦٽي. ڏاڍيان نٿا چئو صبح. جان ۾ زهر اچي ويو. صديق جي اکين مان ڳوڙها وهي پيا. ڄام ڳوٺ وارو! دنيا ۾ مولوي رنا، حاجي رنا، پير رنا، شهيد رنا، سمورن جا ڳوڙها زمين تي ڪريا، صديق جا ڳوڙها محمد جي چهري تي ڪريا. ٻئي هٿ بلند ڪري صديق کي سلام. ٻئي هٿ، ٻئي هٿ! اي صاحبن ڪاڏي ويو؟ صاحبنا قسم the خلق ڪاڏو آ. الله مانکي اها خبر هجي ها نه ته هيڏي خلق ايندي. وري لاهوت به صاحب ني اهڙو ڀلو گهرايو آ جو الله ڪندو ته ڄام ڳوٺ مان ڪتا ئي ڀڄي ويندا. لاهوت هجي به اهڙو ئي. مردي تي هلايو، اٿي نه ته چڙي ضرور. ها، هن لائوڊ واري کي منهنجي کاتي ۾ ڳڙ ۾ چانهه پيارجانس. اسان به حيدرآباد کان ايندا آهيون، او ٽڪنڊيء تي اچي چانهه پيئندا آهيون. هتي مولوين جي چانهه ڦري آ، بسڪوٽ به هيڏا. پر مان پئسا ڏيندو آهيان، ڀلي پڇندوس. ها، مان ڪڏهن به نه پيتي اٿس چانهه. ۽ مان مولوين کي به جهليندو آهيان. مزور آهن، مزوري ٿا ڪن، مزور جو 100 رپيا رکبو. سکر مان نڪتو آ، تو وٽ چانهه پيئندو. ڀلي پي، پوء پئسا ڇو نٿو ڏي؟ خدا جي واسطي نبي سائين مزور جا هٿ چميا آهن، ست جو سڀ. الله مولا هن ٽڪنڊيء کي اڃا وڌاء. ٽڪنڊي هوٽل ٿو چوان، ڇو ته ان تي ٽي وي به ڪانهي، ريڊيو به ڪونهي ۽ ديندار ويهندا آهن. سڀ چئو الله اڪبر. سمورن جا ڳوڙها زمين تي ڪريا، صديق جا ڳوڙها محمد جي چهري تي ڪريا. پاڻ فرمائي، مالڪ يا ابا بڪر لم تبڪي، ڇو ٿو روئين؟ اکين مان گرم ڳوڙها، ٻچا ياد آيا ٿي، مڪو ياد آيو ٿي، ڪپڙي جا دڪان ياد آيا. هاء صديق چيو، يا رسول الله، نه ٻچا ياد، نه گهر ياد، نه ڪپڙا ياد، لڳندي حياتن هي نانگ نڪتو آ جيڪو ڏنگي ٿو. فرماء صديق پير پري ڪر، زڪيه پير پري ڪيا، مان کي ڏنگي ختم ڪري، توهان جي ويجهو نه اچي. صديق پير پري ڪيو، حضور لعاب ڪڍي ان جاء تي لڳائي. اسان جو عقيدو آ، ديوبندين جو عقيدو آ، تبليغ جماعت جو عقيدو آ، جمعيت وارن جو عقيدو آ، رب جو قسم پاڪستان جي ڊاڪٽرن جي دوائن ۾ اها شفا ناهي جيڪا محمد جي لعاب ۾ مولا شفا رکي آ. شان مصطفيٰ، عظمت محمد مصطفيٰ، صورت مصطفيٰ، سيرت مصطفيٰ، ڪمالات مصطفيٰ، معجزات مصطفيٰ، نعرِ تڪبير۔ اسان صحابه جي عزت جا چوڪيدار آهيون. 30 آڪٽومبر تي ڪراچي جي اندر تمام وڏو پروگرام آ اهل سنت جو، ٽوٽل جماعت جمعيت علماء اسلام به، قائد سنڌ به اتي ڪراچي جي اندر 29 آڪٽومبر هاڻي جيڪو شروع پيو ٿئي انشاء الله، ڪنڊياري مان، ڄام ڳوٺ مان، هالاڻي مان، نوشهري مان، سائين عبدالعليم گانگري جي قيادت ۾ سڀ هزارين نعرا هڻي، جهنڊا کڻي ڪراچي پهچي صحابه جي دشمنن کي للڪارينداسين ته اسان رت جي آخري قطري تائين محمد ڪهڙا مجاهد آهيو ٻئي هٿ. 29 آڪٽومبر، متان سيپٽمبر سمجهو، آڪٽومبر. چئو انشاء الله هلنداسين، ڏاڍيان نٿا چئو، زور سان صديق جي صداقت جا نعرا هڻنداسين، عمر جي عدالت جا نعرا هڻنداسين، عثمان جو حيا ٻڌائينداسين، علي جي شجاعت ٻڌائينداسين، مولا حسين جي شهادت ٻڌائينداسين. اسان ڊڄڻ وارا نه آهيون، ٻڌي ڇڏيو. خدا جي قسم ڊڄن ها ته پوء ڀائو راشد وارا نڪرن ها. رت ۾ ويتل پنهنجي بابي کي ڏٺئون، خدا جو قسم. سلام آ پيو اچي، هيڏانهن ناصر پيو اچي، هيڏانهن طاهر پيو اچي، هيڏانهن طارق پيو اچي. خبردار! هاڻي حڪومت جي ڦاٿي آ، چئي ٿي اڳي هڪڙو هي ته 6 ڄڻا آهن. ڇوڪرن هڪڙن کي ماء اٿاريندي نماز تي، ڇا تي؟ ڇورن ڪئي پاڻ ۾ صلاح، جو امان کي ڪير ٿو اٿاري؟ چي امان کي ٿو اٿاري اهو ڪڪڙ جيڪو بانگ ٿو ڏي. لٺ هڻي هن ڪڪڙ کي ماريو، جان ئي ڇٽي. الله! اهو ڪڪڙ مرندو نه امان اٿندي جاني ڇٽي پوندي. ڪڪڙ جو ماريو ته پورهيت تي ننڊ اچي ئي نه ني. هڪ رات ۾ ست چڪر پئي اٿاري. معنيٰ هن کان ته اهو ڪڪڙ چڱو ڀلا. خبردار! حضرت عمر سائين ڪسريٰ جي بادشاهه ٽي شيون موڪليو، ٽي، زهر جو شيشو، عطر جي شيشي، حسين جميل ڇوڪري. ڇو ته ڪافر مسلمان تي چارئي پاسا حملو ڪندو آهي. قاصد آيو مديني اچي پڇيائين، توهان جو امير ڪاٿي آ؟ چيو، اهو ڪوڏر هٿ ۾ اٿس گارو ٿو بيٺو ٺاهي، اهو اسان جو امير عمر بن خطاب آ. قاصد، عمر؟ چيائين، جي. چي، ڪسريٰ جي بادشاهه موڪليو آ، ٽي شيون کڻي آيو آ. ڪهڙيون؟ زهر جو شيشو، هن ۾ ايڏو اصلي زهر ٿي عمر، جو هٿ تنهنجو دشمن ٽپي نه، رڳو هار سونگهندو ته مري ويندو. حضرت عمر جو مان کي ڏي. وٺي شيشو ڍڪ لائي چپ تي رکي چيائين بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. سڄو شيشو پي ڇڏيائين ڪجهه به نه ٿيو. حضرت عمر ڇا چيو؟ چي قاصد چيائين جي. چي پنهنجي بادشاهه کي عمر جو نياپو ڏجان. چئجانس توکي ڀوپن ٻڌايو آ زهر ماريندو آ. عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري نه ٿو سگهي. مارڻ وارو ڪير آ؟ بچائڻ وارو؟ هاڻي مون تي پهرين محرم تي ڌاڙيلن حملو ڪيو نه. موبائلون ڦريون، پيسا ڦريون، واچ به ڦريون. واچ به ڏاڍي ڀلي 120 رپين جي. سڄو هفتو بالٽيء ۾ پئي هوندي پاڻي نه مليس. ايڏي ڀلي. ڌاڙيلن ڦري مون کي بس ڪيو. 20 منٽن ۾ ڀائو راشد پهتو. اسان مڙس جي ڪلهي تي. رات جو 1 بجي منهنجو ڀائوء سان رابطو ٿيو، چي مان اڃا جاء واردات تي ويٺو آهيان. تو وارا ليڊر ته جنازي تي به ڪونه نيندا. ليڊر اهڙا خدا جو قسم. وري هاڻي ان ئي علائقي ۾ جاتي به اهو ڦر ٿي نه چار جلسا اوڏانهن ڪري آيو آهيان. کٽي مون کي به کنئي هوندي وڃي. مائي وٺي آئي پٽ کي. مولويء ڏي چيائين ڦيڻو رکيس. نالو ڇا اٿس؟ چيائين جيئو. ڇا نالو اٿس؟ جيئو. چي ڪم ڪهڙا ڪندو آ؟ چي نانگن جي ٻرين ۾ هٿ وجهندو آ. چي امان پوء اهو اڄ مرئي يا سڀاڻي مرئي. اسان جو دين جا چوڪيدار هر تر ۾ وينداسين محمد جو پيغام پهچائينداسين. تاڙيان ادا جو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. الله ههڙي خلق يار مان نه ڏٺي. تبارڪ الله. الله توهان جي عمر ۾ برڪت ڏي. الله قرآن ڇا ٿو چئي؟ ويحيي ويميت مارڻ وارو به اهو ئي آ بچائڻ وارو به اهو ئي. قرآن ڇا ٿو چئي؟ وانه امات واحيا مارڻ وارو به اهو ئي اٿو بچائڻ وارو به اهو ئي اٿو. ٽين آيت پڙهان. قرآن ڇا ٿو چئي؟ الذي خلق الموت والحيات. قرآن پڙهو پر سمجهي پڙهو معنيٰ سان. ڀٽائي ڇا ٿو چئي؟ پڙهيا پر ڪڙهيا ڪي نه ڪي، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله تي يقين سي اڻ پڙهيائي عالم ٿيا. سبحان الله. ڀٽائي ٿو چئي پڙهڻ آ پر نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. سبحان الله. هي گانگهرن جي اوطاق آ، هي مڱرين جي اوطاق آ، هي سهتن جي اوطاق آ، هي سومرن جي اوطاق آ. مؤمن جي دل الله جي اوطاق آ. سبحان الله. قرآن پڙهو پر سمجهي پڙهو. 14 سال ٿيا آهن مولوي کي رات جو تبار پڙهندي خبر ڪا ڪانهي ته تبار چوي ڇا پئي. طوطي وارا اکر ٿو پڙهي. همراهه کي انگريزيء جو شوق جو لفظ ئي ٻه سکيو، هڪڙو يس ٻيو نو. ٻنهي جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي ويٺو ماڻهو موٽيو، پوليس اچي وئي، چي ماڻهو تو ماريو آهي؟ چيائين يس. ٽي سچو پتلا ٺوڪي موبائل ۾ ويهاريو، ڇو ماريوسين، ڏوهه ڪهڙو؟ چي نو ڪوئي ڏوهه. الحمد به پڙهي ٿو، قل هو الله به پڙهي ٿو، التحيات به پڙهي ٿو، ته به شرڪ ٿو ڪري. مان ٻانهون ٿو ٻڌان، پڙهو سمجهي پڙهو. ڀٽائي ٿو چئي، پڙهڻ آ پرکڻ، نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. واهه مومن جي دل الله جي اوطاق. ان جي ڪري گانگهرؤ مان ٻانهون ٿو ٻڌان، سهتؤ مڱريو خدا کي ڏسو، دل نه ڏيو ڪنهن کي. دل الله جي ملڪيت آ، ٻئي ڪنهن کي ته نه ڏيو، زال کي به نه ڏيو. ها مري نه ته اها پيرن تي پڙ کڻائيندي. دل الله جي ملڪيت آ بس. ان جي ڪري ته دل هڪڙي آ، هٿ ٻه، دل هڪڙي، پير ٻه، دل هڪڙي، گوڏا ٻه، دل هڪڙي، اکيون ٻه، دل هڪڙي، گڙدا ٻه، دل هڪڙي، ڪن ٻه، دل هڪڙي. هي سائين منهنجون 32 دليون آهن. 32 پڻ چوندين ها نه. مڙئي ايزي لوڊ جا پيسا ڪڍان. دل هڪڙي آ. هڪڙي رب لاء آ. قرآن پڙهان، قرآن ڇا ٿو چئي؟ ما جعل الله لرجل من قلبين في جوفه، مان رب سيني ۾ دل هڪڙي رکي آ. ۽ توهان ڇا چوندا آهيو صبح جو؟ هڪڙي دل چئي ٿي ته ڪنڊياري وڃان، ٻي دل چئي ٿي ته هالاڻي وڃان، ٽين دل چئي ٿي اڳو پوء نوشهري وڃان. ٽي دليون اٿئي ڇا؟ ريلان جا تو ۾ انجڻ لڳل. دل هڪڙي آ، هڪڙي رب جي لاء بس. مان ٻانهون ٿو ٻڌان، دل نه ڏيو ڪنهن کي. دل الله جي ملڪيت آ، خدا جو قسم. ڀٽائي ڇا ٿو چئي؟ ڪپڙا ته منهنجي قلب جا ميرا ئي ميرا. هڪڙا هي ڪپڙا اٿو جنهن کي مايون ڌوئن، ڌوٻي ڌوئن، ٻيا دل جا ڪپڙا جنهن کي الله وارا ڌوئن. پير شريف وارا، امروٽ وارا، هاليجي وارا، سيد محمد شاهه نقشبندي وارا، هالاڻيء وارا، ڪنڊياري وارا. ڪپڙا ٿا ميرا ٿين، دل نه ٿا ڌورايو. دل الله جي ملڪيت آ، خدا کي ڏس. حضرت عمر جو ٻيو ڇا کڻي آئين؟ چي عطر جي شيشي. چي ڪيتري خوشبو آ؟ چي ڪپڙي کي هڻ ڦاٽي ويندو، خوشبو نه ويندي. حضرت عمر ڍڪ لاهي گاري ۾ هاري ڇڏيس. چي ٽيو ڇا آندو اٿئي؟ چي حسين جميل ڇوڪري. حضرت عمر مزورن کي جوڙي توهان ۾ ڪو ڇڙو آهي؟ هڪڙي هٿ کيو سائين مان ڇڙو. مان هنن کان ٿو پڇان متان توهان هٿ مٿي ڪيو. هڪڙي حضرت عمر جو هتو جو ڪنوار آ، نڪاح به مان ٿو پڙهان ۽ ڪمهر به مان ٿو ڏيان. هن کي وٺي وڃ ته قاصد کي چئي پنهنجي بادشاهه کي نياپو ڏجان، چئجانس اسان جي دلين ۾ مخلوق جي محبت ڪانهي، اسان جي دلين ۾ مٺي محمد خالق اڪبر جي محبت ڀري ڇڏ. منهنجي سهڻي حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا، پنج! هي پنج ڪم ٻڌايان ٿو، پر دعا کان سوا ڪير به نه وڃي. اڄ دعا ٿيندي صفا رائي ونڊ واري. آذان. ها با.